بسم الله الرحمن الرحيم ويسألونك او تپوس کئستانا عن الجبال پبارد غرونو کے فقل ورتوا یا ينصفها ربي نصفا ڈندس بکی دلرا رب زما پا ڈندس کولو سرا فیذروا پریبی دلرا کان صفصفا میدان سپا ڈاگا سپا لا ترى نبوینی فیا پدی کے ایواجن کوگوالے ولا امتا و نڈیر کائی یوم ایزن پدغر ازبانی یتبعون الداعیہ تابداری بکوی دبلن کی لا عوج لہو نبوی کوگوالے دلرا وخشات الاصوات وخکتب شیوازنا للرحمن مہربان ذات تا فلا تسمع الا امسا نباوری مگر کشار دسینے یوم ایزن پدغر ازبانی لا تنفع شفاعتو فیدبن نور کئی شفارس الا من مگر آغسوک اذن له الرحمن چی اجازتو کیا غط مہربان ذات ورضی له قولا او پسنوی دلرا وینا دوینا نام خواخوی دلرا دوینا نام یعلم ما بین ایدیهم پویگی پاغ سبانی چی مخی دین دی وما خلفهم آغا چی رستو دین دی ولا یحیطونا او نشرا گیر ولی مخلوقو بھی دی اللہ لرا علما دی لمنام